سلام طعني هبلي كوراتن فتواتن تقاتلت مدب صابوين تاي مسلمون كم تلمود هنا الساعة الزحرنا يوم حصرتن وانا ونزلنا يوم زينات حزنا لكم مسئنا لنا نسنا مكتالكم نعدم فلما كان عندنا تطوم نابخم كنبل أنصار مريحنا تجري السراج ناي بروباغندا وفر حزون تتناخيرهم كأسيلهم اللهم بز قداي تتحزون حز استسمع سبر زينا كم زملخته برهان جبر جرجس كاب تجري وزع دي سبا متى استسمع انت خول برهان جبر جرجس عدي سبا وسيو زحابور إيتو دما نبوز حز جر مز سنبده خوين اللهم أتزحابور إيتو دما مس كاميرامان فيلمون تتحز ريتو مخانون ميديانا أرجاجيس الله زرزرو كسمعهم كاب زبت وساخن أبي تجري كاب صباح جميرو من سيك جفاف يزبل كاب حق زرح حاسوت حبريتان دات سراجو يركب من سيادنا غير كاتغراي طرح كترف زعلمه وفر بروباغندا زملكت حبريتاون اب مدلاونا كترخبوكم لايك كومنت شير سبسكرايب مغبار كيزنقعوا ببزلكم سناي صان حيت يغبرلنا جزياوي من محدار تجري أبد تقطعرهم كبابتا تجري بسنكو خينات 700 أبد كلات ما بس حزنا برجولات مثل مارتنا زت فلالي جبرت سناي بستسالة السرحات تسجنا تجوداتنا بسلاسن حموشتن 100 وكنكي كم استجبرت تجلسهم بروماين إنرجن تجري كاب كلهم جزياو من محدار تجري زت تقطعرهم كبابتا زت وصاصوك إلى تاتم أتحبابرتن مدارك تأكلاتن ماين إنرجن أبد زت رخبولو قرب مستماي مسنون إنرجن تجري برخ أبك كتما وقره حبر زته اندسلت يركم ابت زته زت رخبو حلاف اتبيرو ايت تخلق جبر مدهن كم زبلوه اب تግራይ اب وان سلام قرب مستماي بتنصصار زحشوا على كنت نبره نزغاطمنا جونسايداو كنا صعيبو كن زبزح تكاله تغحيلون عنيني كبل طريسلون كم وصيتو كم هاجر اب زحز وان شفان ماي 71 ميتاو اب زبزحلو اب تግራይ 400 طرحيو زركب كبلون وسيخو طريسلون نابز حشبركن مسغ دما زتوارد سرح يتقلب كبل اتحلافي وسيخو حبيريوم ابت بيرو اتحبابري كتتلن دغافن مستماي صغنان ايت غبر يسترو ندمص ويانه تግራይ كم زبرو دحر كينات بستخايد دحساس 71 ميتاو تكلات ماي عانين ولا كونت نبرم مسمارتن كالوت غبرت سنه بستغبره متسارن صغنان غنا تغودات ناب 35 ميتاو كم زورده حزون زحشه قرب صوري ماي زستماي كهلو يسرح كم زلو ارد يملو مقتل حلافي بيرو ماين انرجن ايت مرأكو استيفانوس كم زولو دمام بسنك خوينات مستماي طرح زي خونس اب سرحت مسنون بتمساسالي منقدم عنوت اقواني فوسل زلو نزون ناب زنبرو قمنان مملاس صعر كم زطلب ارقق يصملو ابت مدرك كاب ورداتات علاجه اصبن زمصو تساتفت ات مدرك اب زحابور ايتو اب تግራይ زتولع صنت توقينات برك زبولو مسرته لمعت نخعنو كغحل مخنيات خوين يدحر مبال نازن مصغانن مستفحفحن بجزاء يلن منفس كنسرح يقبع خلو طعيسهم اللهم من سي تግራይ بزلو هلو كنتاتنس نسرح بمخنيات كاب تግራይ بملكع سدت ببزح ندا وصاب زركبل وان حزون اتزترف من سي كاب تግራይ بموصا مريحنا تግራይ كدخم زعلم وفرታት تطنخيرو قصيلو بفلاي دما بركز زبولو نطفت محبراو ميديا انصار تግራይ سرح اكلات كاب صباح 28 تحساس 2018 عامه مرات باقوازا غز جميرو اب ملا تግራይ غفا من اسك كايد وفرت جميرو زبل بعراي ولد حبريتا بمسرጫው من سي تግራይ تدناغيصو كامري تግራይ كوص زعلم وفرታት يكايد كم زلو تغليصلو همز عينت حدغኛ منقسقاس اب كبيد محبر قطباو قلولا وريقن تركب تግራይ زخف واغا زخفلا مخانو كردو زغبعوم ازوم نخبدوم زحدرو غلا تغارو اب محبراو ميديا زكايد وزلو وفري ادب كغبرو لكم زغبعون اندات غلص يركم من سي تግራይ اب تግራይ بزر زلو كبيد بوليتيكاو قلولاو زلو سنه سرحاويسم داغم كوينات كل عيب زبل سقات ببزحين بسعود عربن نفس تفلاليو حجرات أوروبان مسكر بأنفة جيبوتين بأنفة ليبيا زجبر ناي بحر جعزها عددا عصان خون زجد حدقات دقات ما بزركب اللون تسترف من سيب بكم زعينة مدنا جري بوليتيكا وكسب مركب زعلهم بروباغندا وفرطات دبلكم تمن سيك حلق زجبر زلهم منك سقاس فالسيم وجبو كم زيخونم
ፖለቲካዊ ከስቢ ምስ ትደልውን ምስ ፖለቲከኛታት ቃልስኻ ጠናኺርካ ምቕጻል እምበር ህዝቢ ኣደናጊርካ መንእሰይ ክስደድን ኣደዳ ሞትን ስቃይን ክኸውን ምግባር ቁጠባ ትግራይ ካብ ምድኻም ዓቕሚ ትግራይ ካብ ምብራስ ዝሰገረ ውፅኢት ክመጽእ ከም ዘይኽእል ተጠቂሱ እዩ። ትግራዋይ አክቲቪስት ብርሃነ ገብረ ገርግስ አዲስ አበባ ምእታው እንዳተገለጸ ይርከብ። ትግራዋይ አክቲቪስት ብርሃነ ገብረ ገርግስ ወይ ከዓ ልፍዓት ተስፋለኒ ኣብ ቀረባ ንውድብ ሕወሓት ምድጋፍ ጠጠው ኣቢለ ኣለኹ ክብል ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ኣዘራራቢ ኮይኑ ዝጸንሐ እንትኸውን ድሕሪ እዚ እውን ኣብ ዝተፈላለዩ ሚድያታት እንዳቀረበ አንጻር ጽምዶ አንጻር ጀነራላትን መራሕቲ ውድብ ሕወሓትን ዘቕንዐ ተደጋጋሚ ርእይቶ ክህብ ተራእዩሉ። ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ንኣይተ ጌታቸው ረዳን ብዕሊ ይቅርታ ብምሕታት ንልዕሊ 15 ዓመታት ንሕወሓት ብምድጋፍ ክገብሮ ዝጸንሐ ቃልሲ ጠጠው ከም ዘበለ ዝገለጸ ብርሃነ ገብረ ገርግስ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ ካብ ዝተፈላለዩ ኣካላት ብርከት ዝበሉ ነቐፌታትን ድጋፍን ክቐርበሉ ጸኒሑ እዩ። መዚ ጉዳይ ተተሓይዙ ኣረጋዊ ቢተው ዝተባሃለ ውልቀ ሰብ ኣብ ታርጌት ሚድያ ቀሪቦም ብርሃነ ገብረ ገርግስ ንጀነራላት ትግራይ ደንቆሮ ክብል ጸሪፍዎም ብዝብል ዝሃቦ ርእይቶ ስዒቦም ብርሃነ ገብረ ገርግስ ናብ ታርጌት ሚድያ ስልኪ ብምድዋል እታ ምስ ኣረጋዊ ቢተው ዝተገበረት ቃለ ምሕተት ካብ ዩቱብ ክትወርድ ጻውዒት ብምቕራብ ጀነራላት ትግራይ ጸሪፍዎም ደንቆሮ ኢልዎም ብዝብል ኣረጋዊ ቢተው ዝሃቦ ርእይቶ ቆሪጽካ ክጠፍ ኣብ ምግባር ምስ ታርጌት ሚድያ ኣብ ዝነበሮ ናይ ስልክ ጻኒሒት ክጽውዕ ዝተረኣየ ብርሃነ ገብረ ገርግስ እዚ ምስ ዘይኸውን ሓዊ ብዝሓዙ ጀነራላት ህይወት ኣብ ሓደጋ ክወድቕ ይክብል እንዳጠቀሰ ድሕሪ ምጽናሕ ትማሊ ከባቢ ሰዓት 11 ካብ ትግራይ ወጽዩ ኣዲስ አበባ ምእታው እዩ ዝተገለጸ። ብርሃነ ገብረ ገርግስ መንግስቲ ፌደራል ኣብ ትሕቲ ቀይዲ እትዩ ናብ ኣዲስ አበባ ክወስዶ ኣብ ዝጻረሉ እዋን ሰራዊት ትግራይ ብዝገበሮ ተጋድሎ ህይወቱ ከድሕን ዝኽኣለ ስጉምቲ ክወስድ ዋላ እኳ እንተተገበረሉ ሕዚ ግን ናብቲ ክሕዞን ከኣስሮን ተሊሙ ዝጸንሐ ፌደራል መንግስቲ ንመሪሕነት ትግራይ ጠሊሙ ሃዲሙ እንዳተፋለሉ ይርከብ። እዚ ከምዚሉ እንዳሃሎ ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ብርሃነ ገብረ ገርግስ ኣዲስ አበባ ድሕሪ ምእታው አንጻር መሪሕነት ትግራይ አንጻር መሪሕነት ኤርትራ ዘቕንዑ ጽምዶ ከፍርስ ይኽእል ዝበሎም ሓበሬታ መስረጫው ብዕሊ ጀሚሩሎ መዚ ጉዳይ ተታሒዙ ሎም ማዓንተ ዘርግሖ ሓበሬታ ድማ ብዙሓት ዘገረመ ኮይኑሎ ካሜራማን ፊልሞን ኣብ ኤርትራ ተኣሲሩሎ ዝብል ኣዘራረባ ሓበሬታ ሒዙ እዩ ዝወፀ። ብርሃነ ገብረ ገርግስ ብፍላይ ሕሊፎም ዝሃቦ ናይ ጸጥታ ኣካላት ስሞም ክጸርሕ እየ ነዚ ከይኸውን እንተደሊኹም ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ነቲ ካሜራማን ካብ ኤርትራ ተዛቲኹም እንተስለሚንኩም ኣምጽዎ ዝዓይነቱ ሓበሬታ ከሰራጭ እዩ ተራእዩ ዘሎ። ብርሃነ ገብረ ገርግስ ካሜራማን ፊልሞን ኣብ ኤርትራ ተኣሲሩ ካብ ምባል ብተወሳኺ እውን ጀነራል ጉዑሽ ገብረ ታደለ መንግስቱን ደጀን መዝገበውን ናብ ኤርትራ ተኣሲሮም ንኽመጹ መንግስቲ ኤርትራ መምርሒ ዋላ እኳ እንተኻበ ጀነራል ገብረ ዲላ ብምቅዋሙ እዚ ተግባራዊ ክኸውን ኣይከኣለን ብምባል እውን ወሲኹ ኣደናጋሪ ዝተባሃለ ሓበሬታ ሒዙ ቅልቅል ኢሉሎ። ኣብ ቀጻሊ እውን ከምዚ ዓይነት ምስጢራዊ ዝብሎም ሓበሬታ ከቃልዐ ንመሪሕነት ትግራይ ከደናገር ኣብ ኣዲስ ኣበባ ብሰላም ከንብሮ ዝኽእል ተወሳኺ ሓበሬታ ከውፅእ ከም ዝኽእል እውን እንዳተገመተ ይርከብ። እዚ ከምዚ ዓይነት ምንቅስቓስ ንትግራይ ይጎድእ እምበር ብዝኾነ ይኹን መንጽር ንትግራይ ከም ዘይጠቅም ግን ግልጽ ምዃኑ ክፍለጥ ይግባም። ብርግጽ ካሜራማን ፊልሞን ኣብ ኤርትራ ተኣሲሩ እንተኾይኑ ቀደም ኢልካ ንምንታይ ነዚ ጉዳይ እዚ ናብ መድረኽ ሚድያ ሒዝካዮ ወጻኻን ስድሩ እንትጭቕንቁ መልኣ ህዝቢ ትግራይ ኣብዚ ጉዳይ ብሰፊሑ ክሰርሕ ክቃለስ ኣብ ዝጸንሐሉ እዋን ነዚ ጉዳይ ንምንታይ ብምስጢር ሒዝካዮ ጸኒሕኻ ሕዚ ከብድኻ ክትህጥር ወይ ከዓ መጸጊዕ ክትረክብ ብምባል ከምዚ ዓይነት ሓበሬታ ምውጽኡኸ በየናይ መልክዑ እዩ ተቐባልነት ክትረክብ ዝገብረካ ዝብል ሕቶታት بسفح እንዳተልዓለ ይርከብ። ምንቅስቃስ ብርሃነ ገብረ ገርግስ ከመይ ሪእኽሞ ኣብ ኮሜንት ኣካፍሉና።